waxaan joogaa bartamaha suuqa Hargeysa. Maanta waxaan rabaa in aan idin tuso $10 wax ay ka gooyneyso suuqa Hargeysa. Magaalada dhexda walu lugeynayna, magaalada waa saxmad. Hadda waxaan ka bilaabeynaa lacagta inaan sarifano dollar waaye, waxaan u bedelaynaa Somali shillings. Waan arki doonaa inta ino gooyneyso iyo inta ay tahay $10 markii loo bedelo Somali shillings. Muqaalka maanta waxaan ugu helinayo Munir Arullahi magaalada de imi kuma taawada dharba isku bedeshayo suuq uu isku dhinta kan aanu ku lacag noqdo xagashay macaanay oo wali xataa waxaan laanay meel cunti laga cunay ee abla gaadiska keen xulle abaran soo socnay hadda waxaan soo gaarnay meesha sarfayaasha lacagta aan sarfana markaa waxa lagu sarfay halay u sarfay muy wallahi alaykum fataa wala ya $10 sarfan doonay نقا كو صرف حساب 60 ريال صرف كمو كعسين يعني سوار عادي عايز سمح كمو كان السعر كسب بس درو فديه سمح سكوبتي تاع عشاء ما تعاس مستاختك هذا قال انا صح تنتا تنكا ما اختر كارون لما يتم بالانس ماشي اما يدي ادو ادو لعيت على كوس بنجرين يا عسان كان عسان خاف يا عسان حقوي الدنيا $10 ما يقيسوا كل جونجر تسليك كرتا $10 سوق معي كاي جون كرتا يروح كاي جون كرتا يروح يا بدل بك كاي جون كرتا واحد ثاني صار كوكر وحول بك كاي جون كرتا سوق دور انتوي كوكر انتوي كوكر كاي جون كرتا هذيك الصاحب بدل كل فيه توك دور ها يا دوما ما عليك اللي يبل عليه هذا ما يا دوما تطلع اي صح العكت هذا وان صرفني غير بدلتها وسديتني افرتو سديتني افركون العكت وان صرفني هذا حربنا نمبر weeno waxa ay gooyneyso $10 suuqa magaalada Hargeysa laakiin waxaan ku dhex jirnaa suuqa dhexdiisa saxmad badan weeyaan ee waxaan la'nahay meel aan cunto ka cunno ama cuntooyin yar yar oo aan iibsano lacagta aan ku barogeyno wali waan la'nahay ilaakum allah istiwi leentu way baxaysa tufaahno baxay hadii la beerto hadda waxaan arkay wana qoonsaday tufaax tufaaxan ka bilaawno saaxiib tufaaxan iga iibinyo tufaax hadii la beerno naga qaadan 3 min dalkeenu ku baxay tufaax habadkeedu lagu fahmay dadan habo qaad laba habo amsa 3 min nasiis meel kasta oo laga beeraba arayda beerumi kuma socono naga iibi kulliba qofta cuntadiisii ma garanaysa adoolisha inaad beertaan waa mimo gurigaaga dabadiisa saaxiib qiimihiisu waa amsa waa 4 kilo kaliya waa yaa soo dhigiya aniga nagu dabari aniga macallinta wada hawshi waay laa go'o shee waxa soo ayna aad ogayna yenaa dibadda doon ma kulay maayo la su'aalad duuna ma habadka tufaaxa waa 4000 magaalada 12000 saddex baan hadda iibsanay aan aragno wax kale marka aan iibsan karo kaare ma soo qaato tufaaxa kaare saabaan ku salan ya jeer kam haa tuqana sabiib soma waxa laga sameeyay waxa laga abtu kanu ma hay wari aan cuntada raamsana saay kan dhameen tufaaxinyo afar tan kun lacag iska bixi waa diyaar saaxib iska soo saddex tan iyo afar miiskana waxa la dhahaa sal supermarket baa la dhahaa sal supermarket fruit ka noocyadiisa kala duwan baa laga helaa noocyadu dambeeyay haye yaa ereer magaaliga ayaa laga helaa
marka waxaan la supermarket ka sahal supermarket waka waka wadada dhexdeeda premium bank hortiisa waka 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 sahagag way way sahal supermarket waxaan ka iibsanay rubac caniba marka aan tijaabino saaxib maya walaal farkiga sii walaal ma هل يمكنك ان تكون الله ان تكون لك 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 ان تكون وحير وبالسكر يا رب عادي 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 صح عطى معان بايو يا صاحبي واحد حلينا يا طن حديثه معان حديثه بالينا حديثه صاحب طن حي حديثه بالينا حلقه سنه حلو ديو لا قلتيو معنا حلقه سنه يا ابتي لوسيو لوسيو ان يا على غير صحابي حديثه ولدي كيشتي ولدي عمل واي ولد الله شو كره حارس هذا كذا شو مرة محل العذابات لي ولد دي بحليل حارس ولد عادي ولد تران ودو عدو الحزم ران وان وحوي أنا الودي سلبنسي الله يرفع ليس مين ده أنت قيمة ودي ولا أنت صار والله آه تبغى نروح شنو بقى آه تبغى نروح وين وصل صار وجيتك مقالك وحواي إلى بيك سنو أنتوين كجبن أيرير أنت أكو جوين كرتو طبعاً دولار مارك ما أنت وحنوم لا يدونه درج دونه مقالك لا سعر يلا نشيله خمير يرى الله العظيم خمير وطقان عارف خمير روتك ما روتك روتك ما هي خمير وي كنت كنت عظيم كنت عظيم كحك يا حاجة وحكا مغضة سمبوس مكا سمبوس كا صوفي انا لفر خيقو قراعة وانا لحنا قراعة أبيو خمير باطرة خبروا قراعة وبر سمالي كون نبور بيغة انا خمير باطرة قراعة قراعة وانا أبيو خمير باطرة كون واحد الان بور صاحب يا ايوني سور دو دونا ساحب ونصور دو دواني وحان حوالي بجيمة ها بجيمة كم بجية بجية ها والله حبدو حبدو ها ها حبدو كشي فنا واس كنتو برد بجيه سيغنا سيرو برد علي بردو ها ما دوبنت ها نفخو مس بردو واه كو دحت برد بيد يا بيد حكي يا كوكلايل يار ها يلا كوكلو ها كلايل بيلا مشان بردو وكون يا بسباس اسكو دبي على نمينو حبتو كوجين سما وي معدات والله حبتك لان كنت ارسل الناس راح مقادني هذه هذا قال قال بس از جود انف لاش يا از جود اه واحد كله يا ابن كم حبيب حج حاتر انا حاتر انا دي بس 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 ده كان لما وقع بس كان ما هبد بس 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 وقع عس عس بس ما هي ما عارفك يا عسكر بس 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 كواي كبضض انا شدني انا شدني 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 مرك ساسو كلا لقدر يجو. أكتر. لقدر دول درسني أما عسان أما أخت أما وإحنا عسان. بس بس ولا ركها. لكن كان قطش واي. وحنا بس بس إنه يجيني وحنا بس بس واي. شو نبغى توقع فين؟ وشورت كتكي أو لسه هذي. باش ما حن عنو تري بري كان برايف تكسب ميامي ملا يدا ديجي تريو. مرك ساسو كسب بحن ما حن كتير تشيني باش إنه شراب يرمى كراتي. بحكم عاني ما تشرو. لكن لبعض إنه يلا صعدام مالين تيجو هريسي عنايان.
لكن واحد كلانو وان لسه قوقا يباشن إلا ما درس تي من عندي. وسكع يا ريا ما لي تقول اسمك ولا. والله ما نقص سانيو. الله أصلاً. برد من سواح كله. ما يدا تام برد على لا. برد ولا برد ولا كنا عندي جنة. تان تي عادي جد ماها. هاي ما يقود ماش. تان وحمار لقود ردري ما قوم ما برد لا لكن ماها برد عادي جد. واي واي. ما برد. وما قوم ما برد لا. دمي هذا مر. ما قرأت هاي. دم حانا دمي أنا لش دوين عني. باشن وحنا باشن طور مقع والله خلاه قال هذا محاوت قانا باشن خمير حيف جين محاوت لقيه قانا خمير دير بلقيه قانا خمير بلقيه قانا أنا محاوت قانا سلام في يا طور وبر بر بر هذيك أنا باشن وحنا رهنا براع عبان رهنا براع لين بر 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 إيوه خمير إيوه وحنا ما تيجوره سأنا ولا كن باشن براع ما نقانا باشن بر قراعي واس كده في السنة سدها قفزة وبدأ السعودة إيزي إيزي أوكي لدوين ما قوي كوش لين ما قوي كوش لين تنص ما إم سوية ما يا ما يا خواي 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 كوش لين كوش لين وفهم يا مع هذا تفهم بلا لا سوف بيري ما شو حياة لو كوش لين هذا واحد مرينا أفركون كان عشان قوة سريع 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 يا كوا كان عاد بس صاحب هذا واحد شرته فكرتي ما يصير قدر تري أما ما لبكي ما لبكي مي مرت ورا لقدري ورا لقدري ورا لقدري ورا لقدري خليه والله أي واحد كذا ما حنا رايحين والله إلا هذا وحنا استعمالي أفرتني سديت كون سومالي شيلينز وحنو أرتي صدوني اللي حكون هذا دوسة إلا ما أنت موقعك عن بلابير إني كان واسد على سنة لو حتى مش كنت على سنة أنا كلا بحش أنا حاسيني واحد قد بالش ولا بالش يا ويا سيء وش عطية عسية كمان على سيء سنة اليوم ما لحقوا بابي يمكن برضو ينديك واحد يسقى يسني بس يا يمكن يقتش ده بس وهي قلنا الوقت هيك أنا أقول لي يا تنو الدقص بس مر بوح ورب وبحني يا عبد الناصر والله أسكع يا ناس هبعت فقط ما لا جد ما هني هو والله والله أسكع يا ناس أقولك أقول يمكن يقتش دي بس كي شجيني كي دقص كي وحي ورب أحيو كل يوم ده بس ما هو ده واحد من بس ضدوك كوكو قادوا بس بس ساعة بنتكلم سمي بنتكلم سمي والله يا وي عند نمير وبيح دقسك قديك اللي قدره وي صاحي ولسلو ذي مراهم عين كده سليلو ذي الله حبات قصد أمه ناسك حتى قعدوا كش يا كي كله لو يا ها تنيو سكولي نفسا كويس ابي كرول كيو غلا سعده كرول كعبان يعني شيا ديك سواه وي كوي انا كجوابه قب قب ويو حاج شيا عاصم النقانو وعفو كوي وحاني وي هذا ثانية مع معين كي حاسس ما ننسقون حد قوم وين هدي لها وضن كم هدي لها تقارب هدي لها إيه منيرو وياك يوم راح لورجر ما كراسي دمر كمر كي يقول كلاي بادنا عن كي يقول كلاي خلاص تلاقى دمر كه مر كي يقول كلاي بادنا عن كي يقول خلاص تلاقى أنا كم فلاد ما كباني ويقول شاه باش والله لك وين معده صعب واحد نوشك تدكان كم جي عيسى يوم تدكان كم جي عيسى على رضا كرامي waa ay ku taala suuq bas saydaacada ayay albeeg agteeda ay meherdu ku taala meherdu waxa la dhamaan lagu soo dhawaado ayay waka maxalli saay kale maxalli saay chibis aan ahay chibis waxaan iibiyo digaag digaag badi bisa ha yaa ma iibisa ay ka dambay ha saab baasho kar ma laade abaash waya dadanaan tii waxa anoo dhale anoo dhale waan ka dhigaa waxa soo waxaan ku wada waxyaalaha noocaan ah la ina la igu imaada
وعقول عدو بهند ودنا عدو دم الساعة هاي لا صاحب له ده وقع وصبوا ذي واحد يعني دسين ده أنا بدو ترى أصل وين لكن سؤال بنكون الدنيا عن شيء محط غنا عن شيء عن الشيء اللي أنا محاط قناع عن شيد ما عن شيد ما عب حمر ما مقلين بعن شيد ما ما يا ضع حمر ضع عن شيد يا لمك ملا حمر خابه وقوم المرسيو تعال هذا صاحب داي مارس الماو ديك اللي شكل جوجي حاول كم بارين ما واقعي أني باهنين أنا وباهن حمر لكن عن شيد ووو والله ورد باط فيري فيري وحنا كم مصر حكى إنه بالود عادي كان قط رير جي صدق وحنا هرسن صدق كونوا سمالين شيلينز عن شيد قبل عن صوفيرين أنا يا حلو شو شيء ده يا يبغى في محل هذا بسكوت بسكوت أول أنا بسكوت أول بسكوت شيء ده بحلي أنا شيء لا إله وبي وحكي شيء كنا سمعتنا وبي ما هني يوم وأنا يو سكر يوم فوها ويحم فوها صعب أنا شيء كنا سيب اليوم أنا شيء ده مشان اللي رحيت أنا أنا هو حيس مساء أنا لوس أنا يلوس صح برف ملاني يا برف ملو قدرك برف ملاني والله والله وحما عبتي مركز يا حمبر ملو قدري حاج حمبر ملغيق أنا ما حمبر فلين إذن كسين يا سوي آيا وكريك ما شاكين عيارتو هاد دي معت هاي الله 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 عيتو ويمسا طبع وصديد وكا سديد من لبي ولا حتى بكرة شين بفاتي ساو الله صعدة وكاس ولو حان بقى لنا بالعجه هستا بركا عنسي ودنو انت اي جوين قرتو يمزا قبالة شيسا جينينا فرق سيا وحبذن ويسود لني قلبت ساو بلا من وين مركا دا كواهن عسي سنينا نشان بالي شاري جميلة عكس ياريا بكتاب واريا تمانك الدولار وحكا صهر تي سجالكم وكلية سجالك سكون مهرات كل هذا فدي سنة أرمنا بيك عبنو سجالك كون بيها وح أنت لقي نوجي نزلات دونا شو قدم بيسا هذا لسوقنا اللي معانتنا قدم بيسا اللي معانتنا وتضوكون كا حصهر يسلا بكون لابد سكون مريرة هذا نساع بيك وجدها يا لابد سكون بيك وجد تضبط أن يكون اللي معانا يكون نساء لابد أن يكون حسوا هرتي منير صاحب بيه وقعب صب عن سقبي حنا بالشة بالشة سقبي أما بيه وقعب شو ميل هرتي بيه مقول نساء لابد أن يكون أي نساء شو مقام مركز كده ريبي وين وانت نا مخالك إنه قد هان أنت يقودي هاي وح مخالك إلى دياريني عبد الناصر يا منير عبسية منير جنال كيس أنت كسر موجين دونا سين جنال ولي هاي هلا بوخذه طبعاً كدولار قد أنا واحد إنسو جويسي وحكم إذا كان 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 أنت سو طبعاً كدولار إنسو جويسي مقال كان مقال كحقيقة هدية دون يسنا دعوته قناة يوتيوب سبسكرايب صار كنا من نقص حابته إذا يا صحابته منير هبي ونكسب